پاشونه مهربر ایدن او مالانه ها. اسمي الحسن وقرية الواسطة جبل عبد العزيز. تزرع بس ما بي مادة ثانية نزرع، ما بي مي، بي بيري بير بس بسيطة، ميته من شي 10 سنين ميته بسيطة. نزرع على القنم شاير صفيرة وهذا، ما بي شجر ثاني نزرع، بس هالشجرة هاي 7 سنين عمرها أنا زرعتها بيدي، كانت شبرين عمرها وزرعناها، هلا صارت دحشطونها. مشان البيت منظر حلو، مشان البيت ولا في لا تثمر ولا ثمر ما بي. 4 سيارات العام زرعناها زاد مشان الفي، هي زينة. اي والله احب السيارة هاي، ينزرع بيها كل شيء، ما بي مية، ما بي مية، وين بي مية زرعنا. نطالب بالمية بالمواد الزراعة، مواد القناة، بالكهرباء. منوع احنا كامشتنا بالمنطقة هاي الحلال القنم ولا ما يقف بيها البريص. الزراعة منين؟ السنة ما انبتت خضرة، لا من المطر ولا بيسجي، والله عايشين على اعصابنا. مية البيار مرة، المش للقنم للحلال لهيك رشيشان مي حلوة، نروح على القرة نجيب مي. ما تركتورات سيارات ما عندنا، نروح عندنا تركتور من زمان، يعني صار له من زمان من وعيت على الدنيا وعندنا. والله يما السجار ذا اللي عنده مادة يزرع سجار يزرع، بس هي نحن عندنا الحلال ما يخلي، ما له حماية، ما له حماية تاي عيسى الطلع. شلالها زرعت 4 سيارات، رحت هيك جيت هيك تفوتي الغنم عليهن قرطين وطلعي. وهذا السيارات ذن عند ابني عمر عليهن وحماهن شوي من الغنم. ايه ومي حلوة والله الا من القرة، هاي مي راس العين تسكرت علي انا، اولي مينا من راس العين قريبه اقرب من المي وحله. هالحزلال القرة نروح انت شبشب بالتركتور يروح الوليد والله يجي باخر روح. سيارات ما عندنا، عندنا قنم ادوبنا السنة بنوبه، الموسم راح قنم رخيصة كل الكب، نحط حواليها شبكات. هالسياره هاي زرعناها حطينا عمرنا عليها لما ما كبرت ما عاد نعطيها القنم وطولت عاد ما عاد نعطيها. ارضها حجر ومالحه، والله لي الله جاب خير والله تصير الزروع زينة، بس سجي ما ابي. صار لنا حفرنا بيار من يوم من دور الكرهب من والله ميها زينة، يعني بالنسبة كنا نزرع عليها مياه الكرهبه تطول، تطلع خضرة، يطلع نزرع صفرة للقناة، نزرع تطلع، بس تلحظ مو طاقات من تغيب الشمس تطفى الطاقة، ادوبها زاد للقنم وورد وعلمك اللي يشطف واللي يسوي.